له سيزون عندنا احنا هي تقريبا شهر 7 وشهر 8، ونتمنى ان شاء الله. كانت بدايه في شهر 7 شويه مزيره القضيه شي شويه، ولكن الحمد لله كتبان البوادر ديال الناس بداو الوفود ديال الناس كيجيو لهذه المنطقه. هذه الجنسيات اللي كتوافد علينا وهي جنسيات مختلفه من بقاع العالم، اوروبيين امريكيين حتى الاسيويين كنشوفوهم مؤخرا حتى هما كيولاو تيتوافدوا على هذه المنطقه. هذه بالنسبه للخدمات اللي تنوفروا حنا للزبائن، كيريزيرفيو عندنا لي فيلا حسب العدد ديال العائلات اللي كيجيو عندنا هنا، على حسب الافراد كل عائله وشحال من شخص تتكون. كنحاولوا نوفروا لهم جميع الخدمات، نسهلوا لهم جميع الطرق باش يلقاو باش يحسوا انهم داخل عطله، باش يحسوا انهم كيستمتعوا بالعطله ديالهم، وبما تشمل كذلك من المأكولات المغربية. كنتوفروا على دي شيف تبارك الله اللهم بارك، سبيسياليست في الدومين ديال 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 المطعمة وهذا. وكنحاولوا الانسان ديما نرضيه بجميع الوسائل المتاحه اللي عندنا هنا، وتشمل بزاف ديال المؤهلات الطبيعيه السياحيه. على سبيل المثال عندنا واحد البحر اللي الحمد لله تبارك الله انتم كتشوفوا زوين بزاف، وامواج هادئه وتتوفر على السلامه. وكي تشوفوا عندنا عاوتاني لي زاكتيفيتي اخرى بحال البارابونت، بحال البارابونت، بحال الخيل، ركوب الامواج، المشي على ليدين تبارك الله فيها واحد 3 ولا 4 ديال الكيلومتر ان شاء الله تبارك الله ممتده ديريكت. الانسان كيقدر يتمشى فوق هذه اللادين هذه بكل اريحيه، والامن والامان عندنا هنا في هذه المنطقه هذه. Je viens du Burkina Faso. Je suis étudiante ici au Maroc et comme les vacances on ne fait rien, on est venu débuter ce petit stage qui nous rapporte un peu d'argent pour subvenir à nos petits besoins et qui nous aide à apprendre beaucoup de choses. Le Maroc est très bien car les Marocains sont vraiment accueillants. Ici, l'équipe est très accueillante et très amicale avec nous. Donc nous nous sentons très bien ici et surtout au Maroc. Je viens souvent au Maroc, mais c'est la première année où je viens à Sidi Bouftaï. Donc là, je retrouve un peu l'ambiance qu'il y a il y a 30 ans ici, qu'on trouvait plutôt du côté d'Agadir. Donc les gens sont vraiment sympas, cool, et on sent que voilà, c'est différent un peu maintenant du Nord. Et donc aussi, tout se passe bien, il y a même un peu de vagues, donc c'est sympa si on aime le surf. On trouve tout ce qu'il faut. Des produits de qualité, des fruits, des légumes, tout ce qu'on veut, des pizzas, tout, il y a tout ce qu'il faut. Il ne manque rien. Il y a même le soleil, donc c'est le top. Voilà.